السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مٹھے من بھاوݨے، ہاں دے سوجھلے تے مصری جا ݙلیاں، شکر جا ٻوریاں اتے ڳڑ جا روڑیاں۔ میݙے سوہݨے قابل احترام سرائیکیں دے ماݨ اتے سرائیکیں دی سنڄاݨ۔ سوہݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے تازے ہو؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر، اور میں تہاݙا میزبان ملک آصف لانگ بھراویں دی خدمت دے وچ حاضر۔ اور ہک ٻہوں پراݨی ریت، ٻہوں پیاری آواز دے مالک، جیڑھے وݙیرے سݨدے ہن، عنایت حسین بھٹی صاحب کوں، ہوندی ایک کاپی ساکوں ملی ہے۔ اور ڈھڳ سارا سفر کر کے، ڈھڳ سارا دور ونڄ کے، اپݨے آبائی گاؤں کوں چھوڑ کے سڄݨیں دی خدمت کرݨ سانگوں اساں موجود پل فاروق آباد۔ جی ہاں سڄݨو، ݙیہدے ٻیٹھے ہو، اساں اتھاں ٻیٹھوں اور ساݙی راہ بھالی نے، ساݙی میزبانی کیتی نے جناب ساݙے ٻہوں ہی پیارے دوست، ٻہوں ہی قابل احترام جناب ملک عتیق احمد لانگ صاحب، اور انہاں دے نال جناب انہاں دے برادر اکبر اور ساݙے قابل احترام جناب ملک حبیب احمد لانگ۔ اور ایویں سوہݨے سڄݨ، کھٻی سائیڈ تے ݙیہدے ٻیٹھے ہو، کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے جناب، اے لانگ قوم دے ٻہوں عظیم سوہݨے سڄݨ جناب ملک ظفر علی لانگ، اور ایویں ݙوجھے قوماں وی ایں ساݙے پروگرام دے وچ شرکت کیتی نے، تعاون کیتے نے۔ ڈھڳ سارے تھورائت جناب ملک عرفان کنوں صاحب، اور سیدیں دا ہتھ وی ساݙے نال، ساݙے مونڈھے دے اتے، ساݙے سراں دے اتے۔ اساں بالکل انہاں دے ڈھڳ سارے تھورائت، ڈھڳ سارے مشکور۔ جناب سید مصور اشرف صاحب بالکل میݙے نال ٻیٹھن اور محبتیں دی راند کوں برقرار رکھی ٻیٹھن، اور دعا وی کریسن کہ میݙے پردیسی سڄݨ جتنے ساݙے پاکستان کوں عارضی طور تے خیر آباد آہدے ہوئے، ٻچیں دی چوڳ اتے ٻچیں دی روزی کٹھی کرݨ سانگوں اتھاں ٻہہ کے ایں تانگھ دے وچ ہوندن کہ کاش ساݙے وطن دا کوئی کاں آ ونڄے ہا، ساݙے وطن دا کوئی ایہو جیہاں پیغام آ ونڄے ہا۔ لیکن یوٹیوب چینل جیڑھا ہے او سڄݨیں دی خدمت کریندا پئے سرائیکی کلچر، اور تہاکوں ملویندے پئے ہیں۔ دعا وی کریسو کہ اللہ تعالیٰ انہیں میݙے پردیسی بھراویں دے رزق اتے روٹی دے وچ برکتاں عطا فرماوے۔ اور جناب ڈھڳ سارے تھورائت جناب عباس لانگ صاحب، صدقے تھیواں میݙی لانگ قوم، جتنی لانگ قوم ٻیٹھی ہے تمام کوں آئی لو you. ٹھراں ٹھراں، اوݙے کو چاچا پریشان تھی ڳئی۔ جی ہا، قوم دا ہر کہیں کوں ماݨ ہوندے میݙا سوہݨا سڄݨ، اور ساکوں وی ایویں ماݨ ہے، اساں اپݨی قوم دے وچ ٻیٹھے ہیں، بلکہ اپݨے گھر دے وچ ٻیٹھے ہیں۔ ڈھڳ سارے تھورائت تمام سڄݨیں دے، لیکن آہدے ہوسو چاچا آصف ویلھا پیتی وے نہیں، ویلھا ایں سانگوں پینا جو سڄݨیں دا ناں وی گھنݨے ہوندن، اتے تہاکوں وی ݙسݨا ہوندے کہ چینل کوں سبسکرائب کرو، کیونکہ سڄݨ میݙے اݨ پڑھ ڈھڳ سارے ہوندن، ٹلی کوں ٹݨکا کائن وے ݙیندے نا۔ اگر ٹلی کوں ٹݨکا ݙیو تاں میں ٹائم گھٹا ݙیساں۔ جی ہا، ٹلی او جیڑھی چاچے رحیم بھائی دا گھٹا پیندے، چاچے کریم بھائی دا کٹا پیندے، سوتر خدا بھائی دی مونجھی بھوری منجھ پیندی ہے، اتے چاچے اشرف جھنج دا گدرا ݙاند پیندے۔ جی ہا، چلدے ہیں پروگرام والے پاسے۔ سوہݨی مٹھی پیاری آواز اور عنایت حسین بھٹی صاحب دی کاپی، کافی ݙینہاں پہلے ہک سوشل میڈیا تے ڈھڳ ساری اپݨا فیمس تھئی ہے، اور اساں وی آکھے سڄݨیں دی خدمت وچ پیش کروں۔ ڈھڳ سارے سڄݨیں دی نوکری کرݨ سانگوں جناب اساں ڈھڳ سارے تھورائت جناب اعظم بھٹی صاحب، آؤ تہاکوں وی ملویندے ہیں۔ ملݨ توں پہلے آپ تک ٹی وی وسیب دی آواز، ایں چینل کوں وی ضرور سبسکرائب کریسو، کیونکہ اتھاں وسیب دے رنگ تہاکوں ݙیکھݨ کوں ملدن۔ اور ایں ٹی وی دے آن ایئر جناب ملک ثقلین احمد لانگ صاحب لالے عتیق دے نال ایویں کٹھے سلہڑیے ٻیٹھن، جڑے ٻیٹھن اور محبتیں دی راند کوں برقرار رکھی ٻیٹھن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھراں ٹھراں چاچا اعظم، کیا حال ہے؟ الحمدللہ، فٹ فاٹ ہاں سائیں۔ فٹ ہیں؟ الحمدللہ۔ میں ڈھڳ سارا تھورائت ہاں، تہاݙا قیمتی ٹائم تہاݙے کول گھدے سے، رابطہ کیتے سے، ڈھڳ سارے سفر دے وچ ودے آوے۔ اچھا، اے ݙسیسو کیویں ویلا گزردا پئے؟ الحمدللہ، سوہݨا ویلا گزردا پئے۔ اچھا۔ جی ہاں، حالی the time تک اللہ دی رحمت ہے، فٹ ویندے پئے ہیں۔ ٹھراں ٹھراں۔ ہاں، اللہ خوش رکھے ہر مومن مسلمان کوں۔ آمین۔ پردیسی سڄݨ جیڑھے تہاکوں ڈھڳ سارے سڄݨ ݙیہدے ٻیٹھن اور انہیں دی ٻہوں زیادہ فرمائش ہے کہ چاچا جیڑھا نا بالکل عنایت حسین بھٹی دی کاپی ڳاندے، اور کیویں شوق لڳا؟ میکوں سئیں جیڑھا شوق لڳا نا، میں ابتدا کنے بھٹی صاحب دی کاپی کریندا ہم، ول بھٹی صاحب نال ملاقات ہی کیتا ہم۔ واہ جی واہ۔ او اساݙی قوم دا سربراہ بندہ، گلوکاری دے حساب نال وی، اور ملاقات دے بعد ول انہاں کوں میں اپݨا گلے دی آواز سݨایم۔ انہیں بعد انہیں آکھیا کہ بھئی محمد اعظم، توں اے ڳاوݨ شروع کر ݙے، توں اصل میݙا گلا ہی ڳاندیں۔ واہ واہ، قوم دی ڳالھ کریندے ٻیٹھن اعظم بھٹی صاحب، جیویں میں اپݨی قوم کوں اجاگر کیتے، ایویں ہی اپݨی قوم دی ریت کوں برقرار رکھیندے۔ اعظم بھٹی صاحب آہدن ساݙی قوم دا قیمتی اثاثہ، بلکہ انہیں دا لقب چھوٹا رکھے، میں تاں اے آہداں کہ ساݙے پورے پاکستان دا قیمتی اثاثہ عنایت حسین بھٹی صاحب، جیڑھے جو جلال پور پیر والے دے وچ وی ہک فلم کیتی ہانے، دھیاں نماݨیاں۔ لانگ قوم دے عظیم سربراہ جناب ملک غلام نازک لانگ صاحب دے دیرے دے اتے، اور تساکوں سبھے سڄݨیں کوں پتہ ہے کہ ملک مشتاق احمد لانگ صاحب انہاں دے صاحبزادہ ہن، اور لانگ قوم دے او وی فخر ہن، کیونکہ ہر بندہ اپݨی قوم کوں اجاگر کریندے۔ ایویں میں قوم دا بالکل بے حد مشکور ہاں، کیونکہ ڈھڳ ساری قوم ساݙی، ساݙا پروگرام ݙیہدی ٻیٹھی ہے۔ اور چاچا اعظم بھٹی صاحب، اے ݙسیسو کتنی عرصہ لڳ ڳئے انہیں دی کاپی اور انہیں دے آواز سکھدے؟ میکوں سئیں تقریباً 20 سال تھی ڳئے۔ واہ جی واہ۔ 20 سال توں میں انہاں دی کاپی کرینداں۔ واہ واہ۔ انشاءاللہ وی ہݨ وی سڄݨیں کوں میں پسند آساں، کیونکہ میں بالکل خالص کاپی کرینداں اور بھٹی صاحب میکوں بالکل پسند کیتا نے اور ٹیبل دے نال ٻہہ تے کرسی نال سٹ تے میکوں سݨیا ہانے۔ اور میرا گیت ایہو دھیاں نماݨیاں پوری جلال پور پیر والے دی بݨی ہوئی ہے، آخر کنے لا تے، اول کنے لا تے آخر تک۔ واہ واہ۔ اے وی میرے کول گیت سݨیا ہانے۔ ہݨ او توجہ کریسو، انشاءاللہ او میں تہاکوں سݨوینداں۔ نہیں، پہلا پہلا گیت کیڑھا سݨویسو؟ میرا تے دل کریندا پئے کہ جیڑھا انہاں the famous گیت، مشہور گیت ہے، اوندے کول شروع تھیسوں تے ول سڄݨیں والے پاسے۔ اوندا سئیں سرائیکی ہے۔ واہ واہ۔ دھیاں نماݨیاں فلم دا گیت ہے۔ کیا بات۔ توجہ کریسو۔ واہ واہ۔ سرخی کجلا ناز نہورے، اے ساکوں ول ول خون کریندے۔ کیتا قید محبت ساکوں، اتوں سوہݨا منہ وی لکیندے۔ سوزوں ساز تے درد پکارݨ لئی، نہ ڈھولا ڳل لیندے۔ آکھ فریدا اساں درد منداں کوں، کیوں ݙس پردیسی رلیندے۔ وچ روہی دے راہندیاں نازک نازک ڄٹیاں، ہو نازک ڄٹیاں، اللہ وچ روہی دے راہندیاں۔ اساں مسکین مسافر پھاتھے، ٻیٹھے راہندے تیݙڑی راتھے، فخر وݙایاں سٹیاں، ہو نازک ڄٹیاں، او اللہ وچ روہی دے راہندیاں، وچ روہی دے راہندیاں۔ چھوڑ ݙے نخرا آ ٻہہ رلے، چھوڑ ݙے نخرا آ ٻہہ رلے، پیار دے ناں دا ݙیوا ٻلے، ٻہوں جاڳ کے راتاں کٹیاں، ہو نازک ڄٹیاں، او اللہ وچ روہی دے راہندیاں، وچ روہی دے راہندیاں۔ واہ واہ، نازک ڄٹیاں۔ کمال سئیں سوہݨا، اعظم بھٹی صاحب سوہݨا ورتاوا ورتیندے ٻیٹھن سرائیکی دا۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی غالباً کافی ہے اور انہیں ورتائی ہے، پیارا انداز ہے، تساکوں پسند وی آئی ہوسی۔ چینل کوں لازمی سبسکرائب کریسو تے ولا ہک دفعہ چاچے اعظم بھٹی کول چلدے ہیں، کیونکہ پنجابی دے وچ انہیں دی مرک سݨدے ہیں، عنایت حسین بھٹی صاحب دی آواز دے وچ۔ واہ جی واہ۔ توجہ کریسو سئیں، اے گیت پنجابی دا گیت ہے سئیں، تے ٻہوں دور دی فلم ہے۔ توجہ کریسو، بھٹی صاحب آہدن سئیں، او ساݙی نظراں توں ہویوں سانوں دور دس جا، ساݙا ویرݨ اے توں کوئی تے قصور دس جا، ساݙی نظراں توں ہویوں سانوں دور دس جا نی، قصور دس جا۔ پا کے پیار مل پیار دا ناں پاݨ والیے، لا کے اکھیاں نی اکھیاں چراݨ والیے۔ پا کے پیار مل پیار دا ناں پاݨ والیے، لا کے اکھیاں نی اکھیاں چراݨ والیے۔ نی شیشہ دل والا ہویا سانوں چور دس جا، نی شیشہ دل والا ہویا سانوں چور دس جا۔ ساݙا ویرݨ اے توں کوئی تے قصور دس جا، ساݙی نظراں توں ہویوں سانوں دور دس جا نی، قصور دس جا۔ تیلی دے کے تیرے نیناں دا سی مل تاریا کھا کے، سو سانوں پیار والا قول ہاریا۔ نی اینی ڳل سانوں آن کے ضرور ݙس جا، نی اینی ڳل سانوں آن کے ضرور ݙس جا۔ ساݙا ویرݨے توں کوئی تے قصور ݙس جا، ساݙی نظراں توں ہویوں سانوں دور ݙس جا، ہے قصور ݙس جا۔ اڄے ہویاں وی نہ پیار دیاں راہواں میلیاں، تینوں بھل ڳئیاں سبھے ملاقاتاں پہلیاں۔ نی اینی ڳل سانوں آن کے ضرور ݙس جا، ساݙا ویرݨے توں کوئی تے قصور ݙس جا، ساݙی نظراں توں ہویوں سانوں دور ݙس جا، ہے قصور ݙس جا۔ واہ جی واہ، کمال سئیں بھٹی صاحب، تہاݙے محبتاں۔ اور سوہݨے سڄݨو، ضرور کمنٹ دے وچ ݙسیسو کہ آواز اتے انداز کیویں۔ اپݨے میزبان کوں نکڑا جیہاں ݙیسو بریک، بریک دے بعد ول حاضر تھیندے ہیں۔ جی، بریک دے بعد تہاݙا میزبان ول تہاݙی خدمت دے وچ حاضر۔ سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ ایویں بریک گھدی سے تے کالاں دی زپوڑک اتے پھاہوڑا تھیوݨ پئے ڳئی ہے۔ کہ آہدن لالا آصف کیا چس مچائی ٻیٹھو، اور ایجھی سریلی آواز، ایجھیاں سوہݨا جیہا ٹیلنٹ اپݨے پل فاروق آباد تے اساں سݨ کے ساݙے دل کوں وݙی خوشی تھئی ہے۔ اور پل فاروق آباد دے آس پاس دے لوگ، جلال پور پیر والے دے لوگ، احمد پور شرقیہ دے لوگ، بہاول پور ریاست دے لوگ، ڈھگ سارے خوشی دی لہر اٹھی پئی ہے کہ ساݙے علاقے دے وچ اتنی ایک ٹیلنٹ، اتنی ایک ٻہوں پیاری آواز۔ تاں سڄݨو، سڄݨے کیتن کالاں اور ساݙے نال سوہݨے سوہݨے رابطے کیتے نے تے آکھے نے لالا آصف چس کر ݙتی وے، تھکیڑا لہہ ڳئے، کیونکہ سارا ݙیہاڑے تغاری چاتی سے، سارا ݙینہہ بیلچہ وہائے سے، لیکن شام کوں جیلے تہاݙے یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر تے پروگرام اپلوڈ تھیا ہویا ݙٹھے سے تاں تھکیڑے لہہ ڳئن۔ اور سڄݨے دا میں تھورائت جناب ریاض، ملک ریاض جھنج صاحب، جیڑھے ساݙے میرے ملھیں دے سوہݨے شہزادے ساݙے پروگرام دے وچ شامل تھئن، محبتیں دی راند کوں برقرار رکھے نے۔ اور ایویں ہک سوہݨی شخصیت، عظیم شخصیت، سید جناب امیس نقوی صاحب، میں انہیں دا وی تھورائت۔ جی، ایویں ساݙے سوہݨے سڄݨ جناب امیس نقوی صاحب، انہیں دا وی میں تھورائت اتے ڄام فاروق گانگا صاحب سعودی عرب وچ ٻہہ کے سوہݨا پروگرام سݨدے ٻیٹھن، سوہݨے سوہݨے کمنٹ بھرکیندے ٻیٹھن۔ اور ساݙی سوہݨی خوبصورت، ساݙی دھرتی دی سوہݨی آواز آر جے ملک اقبال نوناری محبتیں دی راند کوں برقرار رکھی ٻیٹھن، جنہیں دے دنیا فین اور او ساݙے پروگرام دے وچ لنگھ ڳئن اور سوہݨا سوہݨا کمنٹ ورتائے نے۔ جناب ملک اقبال نوناری صاحب، جناب دے وی تھورائت اتے ساݙے سوہݨے کچہری دے وچ جناب محمد اقبال چنڑ صاحب، سردار ملک شکیل وارݨ صاحب، انہیں دیاں وی محبتاں، ملک حق نواز لانگ، لالے عتیق دا بھائی اور ساݙا وی بھائی، اللہ انہیں کوں سلامت رکھے۔ اور ساݙے حافظ والے دے سوہݨے سڄݨ، پیارے حکیم جناب ملک قیوم لانگ صاحب، انہیں دے وی تھورائت ہیں۔ لیکن چلدے ہیں چاچے اعظم بھٹی دے کول، انہیں کول ہک ٻیا سوہݨا جیہاں بھٹی صاحب دی آواز دے وچ گیت سݨدے ہیں اتے ݙوہڑا وی کوئی سݨسوں، کیونکہ ݙوہڑے وی سوہݨی آواز دے نال سوہݨے ݙوہڑے لڳدن۔ اعظم بھٹی صاحب، کیا پیش کریسو سڄݨیں واسطے؟ بس سرائیکی ہک ݙوہڑا ہے، سرائیکی گیت اڳوں میں انشاءاللہ تہاکوں سݨینداں۔ توجہ کریسو؟ واہ جی واہ۔ ازل کنوں نت سݨ ونڄ امڑی، تے میݙی اکھیاں نیرا نیرا۔ واہ واہ واہ۔ دلڑی پاڑ لویراں کیتے، انہاں کوٹ مٹھݨ دے اپیرا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ لوگ تاں آہدن ہیر رانجھݨ دی، او میں تاں پیر فرید دی ہیرا۔ واہ خواجہ صاحب واہ۔ ہو باجھوں پیر فرید فقر دے، کیڑھا معاف کرے تقصیرا۔ او پچھ پچھ ہاریاں اکھیاں دل توں، ہوسی کدوں دیدار، او دلبر ملسی کیڑھو وار، او سانول ملسی کیڑھو وار۔ بے پرواہ دے صدقے ڄائے، کول نی آندا کیویں بلائے، او جی کول نی آندا کیویں بھلائے، کیتے جتن ہزار، او کیتے جتن ہزار، او دلبر ملسی کیڑھو وار، او سانول ملسی کیڑھو وار۔ کمال سئیں، دلبر ملسی کیڑھو وار اتے سانول ملسی کیڑھو وار۔ اعظم بھٹی صاحب سوہݨی سریلی آواز دے نال تمام سڄݨیں کوں چساں چوائی ٻیٹھن، اور میں سڄݨیں کوں ولا ہک دفعہ ریکویسٹ کریساں کہ کمنٹ دے وچ لازمی ݙسیسو، ایہو جہیں ہیرے، ایہو جہیں گلوکار، ایہو جہیں فنکار اتے ایہو جہیں ٹیلنٹڈ جوانیں دی ڳول دے وچ ودوں۔ اگر کہیں سڄݨ دے کول، کہیں سڄݨ دے علاقے دے وچ اتنی ٹیلنٹ ہووے تاں ساݙا نمبر او ݙیکھو سکرین تے بھرکدا کھڑے وے۔ جی جی ہاں، ایویں سکرین تے نمبر چیسو، نمبر ملا کے، کال تے ملا کے اپݨے بھرا کوں نوکری دی خدمت دا موقع ݙیسو اور ݙسیسو کہ تہاݙے علاقے دے وچ کیجھیاں ٹیلنٹ پئے، کیجھیاں پروگرام اور کیجھے گلوکار پن، کیونکہ اساں ہر وسیب اتے ہر سرائیکی سڄݨ دی آواز بݨ کے یوٹیوب چینل بݨائے۔ اور سڄݨو، بھٹی صاحب بالکل زور لڳدے اور پاݨی وی پیندے پن، محبتاں وی ورتیندے پن، کیونکہ اڳلا ہک گیت جیڑھا انہیں سݨواوݨے، او ڈھڳ سارا پنجابی گیت ہے اور زور لڳݨ والا گیت ہے۔ تے کمنٹ دے وچ لازمی ݙسیسو۔ آؤ چلدے ہو، تہاݙا ویلا نہیں سے کھنیندے، بھٹی صاحب کول اڳلا گیت سݨدے ہیں جی۔ بھٹی صاحب دا گیت ہے۔ او اچی چاڑھی ݙیوں لڳایا، بڑی مصیبت بھاری۔ ویراں باجھ محمد بخشا، کون کرے غمخواری۔ سدا نہ باغ بلبل ٻولے، سدا نہ باغ بہارا، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں، سدا نہ باغ بلبل ٻولے، سدا نہ باغ بہارا۔ آس امید میری دے بلبل ٹاہݨی ٹاہݨی چہکے، کھڑ پیاں سدھراں دیاں کلیاں، ریجھ دے غنچے مہکے، ریجھ دے غنچے مہکے۔ میݙے ویڑھے دے وچ آیاں خوشیاں بݨ قطاراں، سدا نہ باغ بلبل ٻولے، سدا نہ باغ بہارا۔ او جنوں صلاح جڳ او سارا، کرنی او سچیاں باتاں۔ چار دناں دی چاندنی ہوندی، پھر ہنیریاں راتاں۔ کہݨا میاں محمد بخشا، ہر دم سوچ وچاراں۔ سدا نہ باغ بلبل ٻولے، سدا نہ باغ بہارا۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ اڄ ساکوں او ڳاݨے بھل ڳن، آرے چلائے نی ساݙے ہاں تے۔ ابا سئیں میݙی شادی کر، ہمسائیں دے گھر، نہ تاں پوساں مر۔ جی ہاں، اے وی گلوکاری ہے، لیکن اے گلوکاری ہے جیڑھی تقریباً ایں گلوکاری کوں بالکل اساں لوگیں چھپایا ہویا ہے، لکایا ہویا ہے۔ تے اکثر ماسی کوں میں آکھساں مسات ݙاڈھا تنگ کریندا ہے۔ سوہݨے سڄݨو، ایندے وچ کجھ کائنی، مسات تنگ نہیں کریندا، مسات آہدے 50 دا لوڈ بھیج۔ لیکن اے گلوکاری جیڑھے پاسے ایں گائیکی کوں گھن کے ونڄو، جیڑھے پاسے ایندی غزل کوں گھن کے ونڄو، میݙا خیال ہے ہوں پاسے اے فوکس کریسی۔ لیکن سڄݨیں کوں امید کریساں اے پروگرام جیڑھے ٻڈھڑے ابے دی عمر دے چٹیاں ݙاڑھیاں آلے، خاص کر او توجہ کریسو ایں ݙوہڑے دے اتے، تے تہاکوں بچپن دا ویلا یاد آسی، او ویلا یاد آسی جݙاں ٻکریاں چھڑیندے ہاسے اتے بھیݙاں چریندے ہاسے، لکڑی مریندے ہاسے، تاں او ویلا ضرور یاد آسی۔ سڄݨو، میں اپݨے بھراویں کول گزارش کریساں کہ ساݙے چینل دے اتے لازمی ونڄ کے کمنٹ کریسو، اور ایہو جہے پروگرام اگر تہاݙے اچھے کمنٹ آئے، اچھے لائک ݙتو ہے، لائک the مطلب نہیں ساکوں پیسے نہیں ملدے، لائک the مطلب ہے کہ ڈھاندی دل کوں پستی مل ویندی ہے۔ پستی دا سمجھدے ہو چاچا رحیم بھائی کیویں چادراں کنج کریں جیڑھا نا مٹی لویندا ہئی تے وت پچھوں پستی ݙیندا ہئی۔ او ݙیکھا کہ سال دا جندرا ڈھٹھا کھڑے۔ سال دا جندرا کائنا ڈھاندا، صرف ٹیکی مل ویندی ہے اور تہاݙے لائک نال ساکوں وی میں ٹیکی ملدی ہے۔ میݙا دل کریندا پئے کہ سڄݨ ڈھڳ سارے فرمائشاں کریندے ٻیٹھن۔ سید ساݙے نال ٻیٹھن اور انہاں دی فرمائش ہے، ہولے ہولے کن دے وچ میرے کوں آکھے نے کہ لالا آصف، کمال دا پروگرام کریندے ٻیٹھے ہو، لیکن خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے ݙو چار ݙوہڑے بھٹی صاحب کول سݨسو۔ تاں میں انشاءاللہ بھٹی صاحب کول اے امید کریساں کہ سیدیں دی وی نوکری کریندے ٻیٹھے ہیں اساں وی اور تساں وی۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی جیڑھی کافی ورتئی وے کمال ہے، لیکن ݙو چار ݙوہڑے آ ونڄن تاں میݙا خیال ہے پروگرام کوں دوبالا چس آ ویسی، مزہ آ ویسی، کیونکہ سڄݨ ڈھڳ سارے پروگرام ݙیہدے ٻیٹھے ہن۔ اللہ تہاکوں سلامت رکھے، چینل کوں نہ بھلسو اتے بھٹی صاحب کوں وی نہ بھلسو جی۔ ربا ݙیہدا ٻیٹھاں پریں تر تے، تیݙی دنیا دے جو تھیندا پئے۔ واہ واہ۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، باہو سلطان سݙیندا پئے۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ، تیݙے جڳ دے وچ وی چمیندا پئے۔ ہک شاکر ہے تیݙی دنیا دے، جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ ہݨ سئیں توجہ کرسو ݙوہڑے دی، ݙوہڑا تھوڑا جیہا ݙوجھے قسم دا ہے۔ جیویں سٹھڑی ہوندی ہے جوبن وچ، ماہی پیلا ویس وٹا کھڑدے۔ جیویں پینگھ اسمانوں آ کھڑدی اے، اونویں ڳل وچ بوچھݨ پا کھڑدے۔ جیویں کلی غنچہ کھل کھڑدی، ماہی پھرلے ہوٹھ ملا کھڑدے۔ اوکوں شاکر جنت دی حور سمجھ وے، کوئی ملاں دھوکے کھا کھڑدے۔ کیا بات ہے سئیں، سوہݨا ورتاوا ورتیندے پئے ہن جناب اعظم بھٹی صاحب، انہیں دے ڈھڳ سارے تھورائت۔ اور جناب ساݙے اڄ دے میزبان ملک عتیق احمد لانگ صاحب، ہک دفعہ ولا میں انہیں دا شکریہ ادا کریساں۔ سئیں ساݙے قابل احترام جناب ملک ظفر لانگ صاحب اتے مرشد، انہیں دے قدمیں تے ہتھ وی تھی ڳیا تے انہیں دے وی ڈھڳ سارے تھورائت، ساݙی کچہری کوں رونق بخشی نے اور لنگھ ہن، ساݙا ماݨ ودھائے نے۔ اللہ تعالیٰ تمام سڄݨیں کوں سلامت رکھے، وسو پئے، اور جتنی میݙے پردیسی سڄݨ ٻیٹھے ہو، اللہ تعالیٰ تہاکوں وی رزق اتے روٹی دے وچ برکتاں پاوے۔ اللہ کرے جتھ پیر ہووے اتھ خیر ہووے، تتی واہ نہ لڳے، دشمن دا وار خطا ہووے۔ شالا جگ جگ جیو اتے اللہ تعالیٰ میݙے چاچے اعظم بھٹی صاحب دی عمر دراز کرے اور ایہو جہے قیمتی اثاثیں دی ساکوں ڈھڳ ساری لوڑ ہے، کیونکہ اے لوگ کوں اگر اساں فرنٹ تے گھن آسوں تاں وت ماسی کوں میں آکھساں مسات بھل ویسوں، آرے چلائے نی ساݙے ہاں تے ٹریکٹر بھڄائے نی، جنہیں دا کم ہئی ہل مارݨ، او ہاں تے بھڄدے کھڑن۔ ٹھراں وے صدقے تھیواں میݙا شہزاد زخمیاں۔ اللہ تیکوں ہدایت ݙیوے اور ایجھیں موسیقی سکھو۔ تمام گلوکاریں کوں گزارش کریساں، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، تتی واہ نہ لڳے تے دشمن دا وار خطا ہووے۔ اور سلامت رہو، اللہ تہاکوں سلامت رکھے۔ جتنی میݙے سڄݨ سعودی عرب دے وچ ٻیٹھن، دبئی دے وچ ٻیٹھن، انہیں دے بھتیجا سئیں کوئی سعودی عرب دے وچ ٻیٹھن، اپݨی آواز دے نال انہیں پیغام ݙیوݨا چاہسو، کون، ناں وی گھن سڳدے ہو۔ میݙے سئیں جتنا لیل برادری ہے، سارے کوں میݙی طرفوں سلام، اور میݙے سڄݨ ہن، میݙے آپݨے ہن، سارے کوں میݙی طرفوں، اور میݙی آواز انہاں کوں بڑی پسند آندی ہے، اور یکا میکوں فون ہی کریندے رہ ونڄن۔ اللہ انہاں کوں آباد رکھے۔ جی آباد وی رکھے تے اے وی ݙسو چا ایں ٹلی کوں ٹݨکا وی ݙیون تے چینل کوں سبسکرائب وی کرن۔ کریسن سئیں انشاءاللہ۔ بھلا زور دا آکھو، کوئی چینل۔ انشاءاللہ انہیں ایں چینل کوں انشاءاللہ پسند ہی کریسن۔ اچھا، بھٹی دی آواز وچ میں آکھ سڳدو؟ بس، بس سئیں، بھٹی دی آواز وچ آہدا پیا بھئی ایں چینل کوں پسند ہی کریسن۔ انشاءاللہ۔ ایں چینل کوں پسند کریسو۔ پاکستان زندہ باد۔